سيد معصوم شاهه جي ٽي ملاکڙي جي هاڻ ۽ توکان ايندڙ ملاکڙو ڏيکاريندس سيد جيوڻ شاهه جو حيدرآباد جو ۽ هاڻ هلون ٿا ٻئي پارٽ لاء وڊيو کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو ۽ ايندڙ ملاکڙي جيوڻ شاهه جي ڏسڻ لاء وڊيو کي سبسڪرائب ضرور ڪجو ۽ هاڻ هلون ٿا ملاکڙي. جيڪي به هتي قومون آيون آهن اسين انهن جا ٿورائتا آهيون جيڪو پنهنجو قيمتي وقت سيڙائي هن اسان جي ميلي ۾ رونق بخشي ڪئي آهي. هي شهنشاهه انهن کي آباد رکندو هي انهن جو الله ڪندو ڪو به ڏکيو ڏينهن ڪونه ڏسندا. مهربانيون. مقابلو جاري آهي غلام نبي شيدي ۽ پنجابي جو. خان پنجابي. سهڻو پهلوان ۽ بهترين پهلوان هوڏانهن غلام نبي شيدي اسان جي ملاکڙي ۾ پهلوان گلشير شيدي موجود آ مجيد ناهيو جو دوست آ پهلوان گلشير شيدي هن ملاکڙي جو اڳواڻ گلشير شيدي آ ۽ ميلي جو اڳواڻ مجيد ناهيو آ. هن وقت جنهن صدام حسين شيديء پنهنجي جاٿين جي ڪمايو مون کي هڪ سو روپيا ڏنو، مهربانيون پهلوان صدام حسين شيدي جون. هٿ ٻڌي آ، مل گڏ آ بابا، ڪيڏي به ڪونهي. نه پي نه، پي نه. ادا هي ڇا ٿو ڪرين؟ غلام نبي تون ستر ٿي ڪري ائين ٿو ڪرين؟ هي سٺي ڳالهه آ، ستر ٿي ڪري. اڃا ٻيا بي واجبي ڪن ته ڪن. تاڙي لڳي، بي واجبي نه ڪر، مڙس ماڻهو ٿي وڙهه پوء جيڪي خدا مل ڏي. بابا بي واجبي اسين پنهنجي پٽ کي به چئي ڇڏنداسين ته اسان سان بي واجبي نه ڪر. آري وارو. ها بابا سوري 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 سوري. آئون انچارج رستم اوٺاري جو ٿورائتو آهيان الله سائين خوش رکندو دوستن جو دوست آ انچارج رستم اوٺار خان. هي ملاکڙو مجيد نائيء طرفان سڀاڻي. هٿ لڳي آ مل ڏسو هي مجيد نائيء طرفان سڀاڻي ملاکڙو آ. هي پنج ملاکڙا ٿيا آهن نائين جي طرفان پنج ملاکڙا. هي نائيا وارا جو ميلو جهڙو لطيف جو ميلو لڳو پيو آ. هٿ لڳي آ مل ڏسو هي مل ڪنهن نه ڏٺي ڪجهه نه ڏٺي پنجابي اڄ جو مقابلو آ. مل ڏسو. اکيون کولو ملي ڏسو. هل ادا کڻي پنهنجي باهه ۾ او هيليء ۾ ويهي. کڻي پنهنجي باهه ۾ او هيليء ۾ ويهي. ۽ شهزار رند ۽ ويس يونس رند انهي جا ٿورائتا آهيون ۽ ماما رفيق رند انهي جا به ٿورائتا آهيون الله سائين خوش رکندو ان سنگت سڄي کي پنج تن کي مولا خوش رکندو ها پو. ها بابا بي واجبي ٿي هاڻ توکان معافي وٺي سي نه هاڻ ڇڏ ته نه ابا ڀٽا پيو ماري ويو ڀٽا پيو ماري ويو ڀٽا پيو ماري ويو چماٽ کي. بس ها ادا فيصل ۽ بروهيء جا هن پاسي صدام حسين ۽ گلاب بلوچ. خاموش مل. ڪوئي مڃ رهي نه. بابا منهنجو لائوڊ تي اچڻ جو ڪوئي مقصد ڪونهي دنيا کي ٻڌائڻ جي ڳالهه ناهي. بلوچ ڀلو مل آ جي پوئين مل نٿو وڙهي سگهي ڀلي ويهي رهي مون سان ٻيو وڙهي آئون ٻئي سان وڙهڻ لاء تيار آهيان باقي بلوچ ڌڪ سوا آئون ڪونه ڇڏيندوسين جي وڙهي سگهين ٿو وڙهه ڌڪ سوا آئون ڇڏيان ته پيء جو پٽ ئي ناهيان. بلوچ ڌڪا ڪونه ٿو لارائي، ڌڪ کان بلوچ لارايا، مل ئي ڪونه اڙيا. ٻروچ آ بلوچ، مون کي تنهنجي خبر آ. تون جوان اهين، جوان جي تنهنجي ڳالهه آئون پر پٺ ڪندو اهيان. هيڏا اسان جي گهوڙن جي سونهارين مهرباني مينگو استاد موسيٰ شيدي لاء سو روپيا موڪليو مهرباني ناهي صاحب جون. جمالي چئي ٿو، هي گلاب بلوچ اسان جو ٻروچ، آئون به جمالي بلوچ آهيان، جي بلوچ اسان جي ٻروچ کي شيدي ڌڪ ڏنو ته شيدي کي آئون ڪونه ڇڏيندس. چئي ٿو، قوم قوم کي پياري تاڙي لڳي. هٿ پئجي ويا الله جو قسم ڪا خبر ئي ڪونهي الله اڄ منهنجو ٻچو ئي ائين ڪجي هٿ پئجي ويا. ملهه ڏسو. هن وقت اسان جو دوست اسان جو دوست سليمان ڪيو آري وارو پهتو آ، ان سان گڏ سيٺ غفار جوکيو پهتو آ. اهي ٻئي منهنجا دوست مون کي ڀائيندا آهن. الله سائين خوش رکندو سليمان ڪيي کي آري واري کي ۽. اي خانو او خانو سامهون نام تو وٺ خير. ها ته بچي آ. ها ڀلي. ها ها حاضر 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 منهنجا پي رڳو پهچ تون رڳو تون رڳو پهچ بس تون پهچ رڳو تنهنجو ئي نالو هوندو انشاء الله. صحيح آ پي مهمان جا نالا ٻڌائيندا آئون اوڪي ڪندو ٺيڪ آ پي. متارا متارا لاسي هيڏانهن اچ. صدام صدام شيدي متارا لاسي هيڏانهن اچ ابا. ملاکڙو جاري ۽ ساري آ. اسان جي هن ملاکڙي جو مور، اسان جي هن ملاکڙي اڳواڻ پنهنجي دوستن سان گڏ مچي نايو هن ملاکڙي ۾ پهچڻ وارو آ. دوستن کي يارن کي دوستن کي يارن کي اپيل ٿي ڪجي ته هن ميلي جي ڌڻي هٿ ڪري ملاکڙي ۾ پهچڻ وارو. ملي ڏسو فيصل ۽. قادرو ڪرسيون خالي ڏس وڏيرو مجيد ناهيو پيچي جن ماڻهن ڪرايو ڪونه ڏنو اهي ڪرسيون ڪڍو ۽ هيڏانهن ڪنڊ ۾ پيون. نڪري ويا. راوڪڙا تو ڪپڙا ڇا لاء وڌا؟ ها سجاد تو ڪپڙا پئي ڇا لاء وڌا؟ هٿ ڀيڄي آ. ملي ڏسو هن وقت ميلو ڌڻي ۽ ميلو اڳواڻ وڏيرو مجيد آيو مهمانن سان گڏ ملاکڙي ۾ پهچڻ وارو آ. ملاکڙو اسان جو ڪير به خراب نه ڪري جيڪي ڳئون جيڪي مينهن جيڪي ڪار ٿي به وڃي هجي مهرباني ڪري ٻاهران هليو وڃي اسان جي ملاکڙي کي خراب ڪرڻ جي ڪوشش نه ڪري. ڪو به اسان جي ملاکڙي کي خراب ڪرڻ جي ڪوشش نه ڪري. اسان جا دوست اسان جو دوست سليمان ڪيو مختار غفار جوکيو. عنايت الله خاصخيلي ۽ مڇرن جو کاڌل. الله هي خاصخيلي جهڙو هن جو ڳوٺ ويٺو آ. اهڙي عنايت الله خاصخيلي هيڏانهن گلاب بلوچ کي دوست سڏي انعام ٿا ڏين. بلوچ جو انعام حق، بلوچ ڀلو پهلوان، بلوچ مهمان، بلوچ جو انعام حق. ڪري يا چڙي بلوچ جي لاء تاڙي لڳي. نه وڙهايونس ٿا پر بلوچ کي دوست انعام لاء سڏ پيا ڪن. بلوچ انعام وٺندو. بلوچ تون اسان جو مهمان آهين اسان جو ڳوٺ تون انعام وٺ توکي قسم آ پنهنجي مرشد چيزل جو. ابا بس. عنايت بس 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 ڙي بس مسلمان ٿي. دوستو مس سگهندئي مسلمان ٿيو جمعي جي رات اڄ انهي وينچاريندي. هي اسان جو پنهنجو شهر ڳوٺ اسان کي ملي نه ملي پرديسي خوش ٿي وڃو پنجابي جو قدر ڪريو سڀاڻي وڏيري مجيد جي طرفان آخري بلوچ هيڏانهن هيڏانهن دوستو بلوچ کي سڀ ڄڻا ايترو انعام ڏيو ايترو انعام ڏيو جهڙو بلوچ ٽي شيدي دسيان بلوچ کي ايترو انعام ڏيو جهڙا ٽي شيدي دسيان تاڙي لڳي بلوچ جي. غلام نبي شيدي. حق جي ڳالهه ڪري سئو ڀلي مون کي مل ماري ها، مل ماري وائرو تنهنجي ڳالهه ئي ڪونه ڪئي آ. دوستو جڏهن سئو مون کي مل ماري ها، شوقين اهڙو پرديسي جو قدر ڪريو، پرديسي جو قدر ڪريو، هن جي در انعام ڏيو، هن جي چڙي واري ڳالهه ئي ڪونهي. رضا محمد عرف بابا جاني سرڪار به موجود آهي، سليمان ڪليو آري وارو موجود آهي، استاد غفار موجود آهي، بابا جاني سلطان موجود آهي، عرف. نياز سئو، عنايت خاصخيلي کي نياز سئو نواب صاحب جو پهلوان ڌڪ به ڪونه ڏنائين ها. ٽي ڏينهن ويچارو بڇ ويٺي ڪريو ها. سئو جو قدر ڪري سئو هيڏانهن اچ سئو، سئو هيڏانهن اچ، توکي قسم هيڏانهن اچ، قسم ٿو توکي وجهان هيڏانهن اچ، هيڏانهن اچ، هيڏانهن اچ نياز. نياز سئو توکي آئون. اپيل ٿو ڪريان ته تون هيڏانهن اچ ۽ بلوچ جو قدر ڪريو. بلوچ ڀاء قائدي مل ڪئي آ، اها مل ڪئي آ. سڀاڻي جمعي ڏينهن نماز پڙهي ملاکڙي تي دوستو هي ڀلو پهلوان نه ڌڪ به ڪونه ڏنو آ. اوهان کي قسم پنهنجي مرشد جو پاڻ اڄ مهمان آيو آ. هن جو پيء به ويٺو آ، ڳوٺ ويجهو آ ۽ چوي ٿو بل رکايو، بل جا شوقين آهيو، امير آهيو، سڀني کي بل نه ڪريو، 50 50 کن نظر جمالي 200. پهرين جا ۽ بروهي جا ڪوئي مهل مقابلو جاري آ. اڳي مهل شورو ماري چڪو هئس، ڪوئي مهل تي مقابلو جاري آ. مهل ڏسو، واه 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 مجيل والا تنهنجو ميلو رنگ رچي ويو ميلو مچي ويو رنگ رچي ويو ميلو مچي ويو. ابا خانو ڪڙو ملٽ خانو هوشيار هوشيار شورو ۽ بروهي بائيڪا جو مقابلو اها مل جنهن نه ڏٺي ته ڪجهه نه ڏٺو شورو ۽ بروهي نواب شاهه سهتو بائيڪا جو مقابلو ٺٽي ۽ نواب شاهه جو اکيون کولي مل ڏسجو بائيڪا جي ٻئي زوراور پهلوانن بابا تون پهرين جو ئي جمالي پڙا نه ڏي ٻڌو نه پهرين جوڙ جو ئي تاڙي لڳي نه جوڙ ئي تاڙي واه واه تون پهرين جوڙ. سردار گلزار جو دوست آهي سرمن خواجو صاحب اهو غلام نبي تي اچي رهيو آهي. ستاري ٽوٽ جائين گي، ستاري ٽوٽ جائين گي، زمين پر زلزله هوگا، تخت پر محمد هوگا، عدالت پر خدا هوگا. اي باغ باغ بيچي، سب سو بنيو مالي، مين ني ايڪ آب مانگا، ڪچا ديا نه داغي. هٿ ڀڄي ويا شورو جا ۽ بروهيء جا. شورو وارا به غرض، بروهي بچي پيو. اسان جي سنڌ پوليس ملاکڙي ۾ دور گهري وئي آهي. اسين سنڌ پوليس جا ٿورائتا آهيون، قربان آهيون. اسين اي سائين نجم بن بلوچ جا ۽ رستم خان رستم خان جا. اوٺار رستم خان جا به ٿورا. Thank you مهربانيون. واه صدقي وڃان مور the ٽلي مور. واه مجيد وايا تنهنجو ميلو ميلو ڪونهي جهڙو لٽي جو ميلو لڳو پيو آ. هو جمالو هو لٽي هو جمالو علي حيدر واه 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 مجيد وايا تنهنجو ميلو مزو ٿيندو سڀاڻي سڀاڻي گهڻي ۾ گهڻا ٻين دوستن کي وٺي هاء شور آهي. ۽ شعر آهي امام جي شعر کي تعريف. هلو هٿ ڀڄي ويا ڪبوتر جا ۽. ضامن خشڪي جا 200 روپيا صدام حسين تي بل آ. طالبان. هٿ ڀڄي ويا طالبان کي گهمائي پيو طالبان گهمائي پيو هن کي ڪبوتر خشڪي کي ڪبوتر خشڪي بچي پيو ملاکڙو جاري ساري آ ملاکڙي ڀڃڻ جي ڪير ڪوشش نه ڪري پهلوان گلشير سيدي ملاکڙي ۾ گهمي ڦري ويو پهلوان مجيد نايو گلشير جو يار آ وڏيرو مجيد نايو جيڪو هن ميلي جو اڳواڻ آ جيڪو هن ميلي جو سربراهه آ وڏيرو مجيد نايو صدقي وڃان مور ٻوٽڙيء مور پهلوان رزاق ملاح منهنجي پاسي ۾ آيو آ ائي واه خاص ڪلي واه واه ڪبوتر خاص ڪلي واه تنهنجي ملو. اوچاري ڪريان پٽ ڇا ڪندو ڇيدي هٿن ۾ قابو هجي. بابا دوستو چرپر ملاکڙي ۾ ڇڏي ڏيو اڄ بائيڪا جي مقابلا ٿيندا جيڪو هن معصوم شاهه کي مڃي ٿو پنهنجي رب کي مڃي ٿو هٿ مٿي کڻي ڏسون ڀلا. بس جيڪو خدا کي مڃي ٿو، سو اسان جو هروڀرو ملاکڙو ڪونه ڦٽائيندو، باقي جيڪو شيطان کي مڃي ٿو، سو ملاکڙو ڦٽائيندو. جيڪي نماز پڙهڻي آ يا مينهن ڏوهڻي آ ٻيو ڪو ڪم آ، اوهان کي قسم آ معصوم چاهيو ٻاهران وڃو اڄ فائنل ٿيندي. تاڙي لڳي جي ملاکڙو اوهان کي وڻيو هجي. ڀائي ڪاڏي اڄ فائنل ٿيندو. ائين نه ڪر نه وچان. هٿ ٻڌي آ غلام محمد سنڌي ۽ خال پنجابي جا مقابلو جاري آ. شاهي لڳو پيو آ. واه واه لڳي پئي آ. ڪير ملاکڙو ڦٽائڻ جي ڪوشش نه ڪري. واه واه. اڄ عوام تي مهرباني آ. اڄ ملاکڙو سڪون وارو آ. اڄ ملاکڙو مجين نايا آخري لڳو پيو آ تنهنجي ميلي جو. واه مجين نايا واه. واه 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 واه. انعام ڏي انعام ڏي شهزادي کي. آخري سڀاڻي آ جمعي جو ڏينهن. واه مجين نايا واه تنهنجو ميلو آ صدقي وڃان واه غلام نبي واه مور ڳوٺ جي مور هاء هاء. اسان جو ميلو نا جهڙو لطيفي جو ميلو لڳو پيو آ. ها ادا انعام ڏي بروهي کي بروهي کي انعام ڏي مل ڏسو چاچي چٻرن جي پنجابي ۽ غلام نبي جي هو هوڏا پيو ڪري هو هوڏا پيو ڪري وٺ وٺ لڳي پئي آ. صدقي وڃان. هوشياري. هلو مل ڏسو. مل ڏسو پهلوان متارو لاسي ڪاري ٽوپي ۽ اڇي ڏاڙهي لوئي ڪاري ڪلهي ۾ اهو اٿو پهلوان متارو لاسي. هاء هاء صدقي وڃان وو رکلي وو هاء هاء. هوشيار ٻوڙي وجهيس ٻوڙي وجهيس ٻوڙي وجهيس. اهو اٿئي پهلوان غلام نبي شيدي جيڪو مل به وڙهي پيو ان کي بابا به چئي پيو. ڪهڙو پايو ڀاء ڄڻ اٺ مان ڪري پيو ڄڻ اٺ. اسان جو مست سائين سڪندر شاهه مون سان گڏ ويٺل آهي. اسان جو مرشد سيد سڪندر شاهه مست. استاد 800 بل ٿيو ته مون کي ڏيڻو هوم نه. ڪبوتر خاصخيلي ۽ نياز سوهو ضلعي نوابشاهه ضلعي ٺٽو بهترين جوڙي واه واه اچي ويو خان پنجابي ۽ صدام شيدي. ملو ڏسو اکيون ڪڍي هل سو وڏي برائي آ تنهنجي چارئي پاسا مل حرامڙا سو به هوشيار ٿي ڪبوتر اندر بچي واه واه لڳي تاڙي لڳي تاڙي ڪبوتر لا واه ڪبوتر واه خدا شيدي رپيٽر رحيم شيدي فرزند موجود آ استاد گلشير شيدي استاد متارو شيدي موسو شيدي سينيئرن سخت مقابلو. ها ڪبوتر مريا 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 واه سائين جا هٿ ڪ ڪبوتر بچ گيو لڳي تاڙي لڳي تاڙي. يار ته منهنجو ڪيڏي مهل ڪيئن ته ڪيڏي مهل ڪيئن. هاء هاء صدقي وڃان مور رجلي مور واه غلام الله واه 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 معصوم شاه تنهنجو ميلو واه مجين آيا تنهنجو ميلو اٺ چنڊ لڳي آ انعام ڏيو ملن کي. ڪڏي ڳاڙهو گهوٽ، ڪڏي اٿئي مڙ مقام ۾، هي واريء سندو ڪوٽ، اڏي اڏي ڏي ڪيترو منهنجا پرين. ڪهين ڪکر نڪلتي هين، ڪهين ڪڪر نڪلتي هين، تو ڪهين پٿر نڪلتي هين، زمين ڪربلا کوٽو تو سر ئي سر نڪلتي هين. هڏ ٻڌي آ. ملنگ ملنگ سووجي ۽ ڪبوتر خاشقلي جي. واه خاشقلي واه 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 مور وٺ لي مور انعام ڏيو غلام نبي کي انعام ڏيو بلوچ کي الله سڀاڻي گهڻي ۾ گهڻا ٿي گڏجي اچجو مزو ٿيندو سڀاڻي جڏهن مجيد نائي جي حڪم سان سڀاڻي ملاکڙو پندو آ. هي! گهڻو ملي گاهي رليء ۾ وي. وڃن نا صدقي وڃان مور تو ٿلي راڻا مور صدقي وڃان صدقي وڃان. اچا بابيا انعام ڏيو خاص ڪري کي سائين سائين رنگي ڇڏيو خاص ڪري کي سيد بابا مست شاهه مست شاهه. هي پنجابي جيڏو سهڻو آ تهڙو پهلوان آ. هي پڙهيا لکيا هنن جا مائٽ آفيسر فوجي هي ملهه شوق. سائين ڪرندو نه چڙهندو. دوستو صدام شيدي سائين سڪندر شاهه جي لاء تاڙي لڳي. اسان جو مرشد باقاعدي نواب شاهه هجي اتر لي لاڙ هجي هي سيد اهو آ جيڪو باقاعدي سخي آهي خفتي آهي چاهي ڍڳن جي ڊوڙ هجي چاهي گهوڙن جي چاهي ڪتن جي سائين سڪندر شاهه بادشاهه تي موجود هوندو. هاء ري مرشد، هاء ري سيد، سائين ناهي ته سيد ناهي ته ملاکڙي ۾ مزو ئي ناهي سائين سڪندر شاهه بادشاهه. هاء ري سيد، شيدي ۽ پنجابي، پنجابي هن ٻروچن جو شاگرد بلوچ جمالي جو. پنجابي ۾ زور پوڻ پهلوان به آهي پر صبح ڪو ملاکڙو ياد ڪجا. سڀاڻي جمعي جي نماز پڙهي هتي سڀاڻي سويري ايندا وڌ مان وڌ سڀاڻي سويري ايندا پهلوان. ڀلي جوڙي. ڀلي جوڙي. اهڙي هي پنجابي تنهنجو وارو پنجابي ۽ ڀلي جوڙي. پنجابي ۽ ٽريڪٽر پهلوان صدام شيدي مل پهرين مقابلو سخت. تاڙي سائين اڳيان پنجابي ها اهو ڇو ماحول آ مهمان پنهنجو پنجاب کان آيو آ پاڻ. ادا بجيا مل مل ڏسو. سائين سڪندر شاهه باچا چئي ٿو هيا مل تون ڪرا پاڻي. اسين شيدي ڪارا ڪاري زير وارا ڀلي جوڙي. اهڙي هاء پنجابي جا ٺڪا جانٺو اهو اٿئي وڙهڻ جي مستي اها اٿئي مزي اهڙي پنجابي تنهنجو جانٺو تنهنجي ڪورنگ وري شيدي جو جانٺو وري شيدي جو جانٺو پر چرا هي فوجي ٽريننگ هي زمين مان ورندو اهڙي هاء تاڙي لڳي پنجابي جي تاڙي لڳي تاڙي لڳي او هو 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 هو. پنجابي جا مل ڏسو ڀلا کي ڪير نه ڀڃي. هاڻ سائين حڪم ڪيو غلام نبي کي ته جڏهن تون ڪپڙا وجهه. سائين جي حڪم تي غلام نبي ڪپڙا وجهندو. مل ڏسو صدام جي ۽ پنجابي جي. صدقي وڃان مور تو ٽلي راڻا مور تو ٽلي. واه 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 مدينه جو تنهنجو ميلو. مزو ٿيندو سڀاڻي سڀاڻي گهڻي ۾ گهڻا گڏجي هن ميلي کي اچي ڪامياب بنايون. هٿ گهڻا ٿي ويا مڙس سدا ٿي ويا. جو شاگرد ڀلو پاڻي ٿيندو آ. وئي رو وئي رو وئي رو وئي رو شيدي شيدي پنجابي شيدي پنجابي شيدي ۽ پنجابي شيدي ۽ پنجابي. الله دوستو پنجابي جو ڪرسي جو کانا دوستو پنجابي جو ڪرسي جو بياري جو پنجابي هيڏا ميلا لاڳي آيا آهن هيڏا هيڏا پنجابي هيڏا يا ڇڪل اڪو تو رات تون ڀلي وٺ دوستو پنجابي جو ڪرسي جو هيڏا پنجابي ابا ڪو ميلو ڦيڪو ني ڦيڪو ني ابا هيڏا کان هيڏا هن بازو هن بازو دوستو پنجابي جو سمجهڻ انعام هاٿ ۾ ڏيو ڦيڪو ني هاٿ ۾ ڏيو پنجابي کي سمجهڻ انعام ڏيو پنجابي کي سمجهڻ انعام ڏيو پنجابي ڀلي مل ڪئي آ پنجابي جو سمجهڻ قدر ڪريو ته پنجابي. هلو سومار نه آيو 100 روپيا مونکي انعام ۽ پنجابي جو واڪ جو قدر ٿيو سڀاڻي جيڪو ملاکڙي تي ڪونه ايندو خدا ڪندو 12 ئي مهينا ڏکن ۾ هوندو نعرو حيدري. هلو هلو ٿڌيء ٿڌيء ڪانء ۾ ناهي ويل ويڻ جي متان ٿئي اونداهه پرينء جو پير نه نبي سائين پنجابي جي شان ۾ سائين لطيف جو شعر چوندو رحيم بخش ملاح ٿڌيء ٿڌيء ڪانء ۾ ناهي ويل ويڻ جي متان ٿئي اونداهه پرينء جو پير نه لڀي مهربانيون.